ساݙے پیارے پاکستان دے رہݨ والے لوگاں دے اتے کجھ مشکل گھڑیاں آئیاں، کجھ مشکل لمحے آئے، رب تعالیٰ نے او ٹال ݙتے۔ یا رب کریم، تیرے لکھ لکھ شکر گزار ہیں۔ معزز خواتین و حضرات، اڄ دی اے خوبصورت محفل جیڑھی جھوک سرائیکی نے سجائی ہے، اور جھوک سرائیکی ایں طرح دی جیلے وی محفلاں منعقد کریندے تاں جی کریندا ہے کہ اساں اتھاں ہوواں ہا۔ میں بعض اوقات اتھاں موجود نہیں وی ہوندا، تے جیلے ڈیجیٹل میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے پوسٹ ݙیہداں تے میں اپݨے آپ کوں انہاں ایونٹس دے وچ وی موجود پینا ہاں۔ میں دھریجہ صاحب کوں ڈھیر ڈھیر مبارکاں ݙینا کہ انہاں نے اپݨی روایات کوں زندہ رکھیا ہویا ہے۔ او کلچر ایکٹیویٹیز they نال نال ساری جیڑھی معاشرتی اقدار ہن، انہاں کوں وی زندہ رکھیا ہویا ہے۔ میرے کوں اچھی طرح یاد ہے، اڄ توں کوئی 20، 25 سال پہلے جیلے ویلے کوئی کہیں دے گھر بیماری آندی ہئی تاں اوں بیمار دا حال پچھݨ واسطے پوری برادری وی آندی ہئی، کھوہ والے وی آندے ہن، وسوں والے وی آندے ہن، حال حویلہ ہوندا ہئی اور ایویں طرح اوں بیمار دی ادھی بیماری ٹل ویندی ہئی۔ لیکن بدقسمتی کہ اڄ سوشل میڈیا نے وی ساکوں اتنا محدود کر ݙتا ہے اور سوشل میڈیا دی وجہ توں اساں دنیا دی ہک نکر وچ ٻیٹھے ہوئے ݙوجھی نکر دے لوگاں نال تاں واقف ہونے ہیں، لیکن اپݨے رشتہ داراں، اپݨے گھر بار آلیاں، اپݨے سڄݨاں، اپݨے ٻیلیاں دے رشتہ دار تے رشتہ داراں کولوں ناواقف ہونے ہیں۔ ظہور دھریجہ صاحب نے اے قدراں نبھائیاں ہوئیاں۔ سب توں پہلے ظہور دھریجہ صاحب، تہاݙا بہت بہت شکریہ، تہاݙی محبتاں دا، تہاݙے پیار دا، تہاݙی چاہت دا، جیڑھی تساں اپݨے کلچر دے نال، اپݨے رویے دے نال جوڑی ہوئی ہے۔ اڄ دے ایں پروگرام دا باقاعدہ آغاز میں کرݨا چاہساں اور اس پروگرام دے آغاز وچ، جیویں پہلے میں عرض کر چکیا، رب کریم دے بابرکت ناں دے نال دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں گزارش کریساں سئیں انصاری صاحب کوں کہ آون اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہک شعر تے ہک شعر آصف خان کھیتران دی صحت یابی دے حوالے نال۔ رمضان انصاری صاحب۔ تمام حضرات حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات تے درود پاک دا نذرانہ پیش کر گھنو۔ صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیے اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ آپ بھی مل کر میرے ساتھ پڑھ لیں، حضور کی ذات پر درود سلام پیش کرنا اللہ کا حکم ہے، تو آپ محبت سے پڑھیے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ لجپال ساݙا رکھوالا اے، لجپال ساݙا رکھوالا اے، سانوں کون مٹاوݨ والا اے جی، سانوں کون مٹاوݨ والا اے۔ ساݙی اس سوہݨے نال لڳ ڳئی اے، ساݙی کملی والے نال لڳ ڳئی اے، او تے توڑ نبھاوݨ والا اے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیں کتھے جاڑیاں۔ اللہم صل علی سيدنا ومولانا محمد۔ ایک آپ کی صحت یابی کے حوالے سے میں نے ایک شعر لکھا۔ ہاں، سب دوستوں سے گزارش ہے، توجہ کیجیے گا۔ ہاں، میرے مولا، میرے مولا، رات ݙینہ میں منگاں ایہو دعائیں، شالا جگ جگ جیوے سوہݨا ساݙا آصف بھائی، شالا جگ جگ جیوے ساݙا سوہݨا آصف بھائی۔ اور شریف خان لشاری کے بڑا خوبصورت شعر سݨدے ہوندن۔ کیا؟ ہاں، ماں ورگی، کیا شکل، سبحان اللہ۔ ماں ورگی، او لوکو ماں ورگی، کوئی شے نہ جڳ تے۔ میں تے ساری دنیا بھلی، جیڑھی ٹھنڈ دلاں نوں پاوے، او مٹھی ماں دی ٻولی، جیڑھی ٹھنڈ، او مٹھی ماں دی۔ آخری اشعار اور مظفر خان شہید دے حوالے نال پیش کریساں۔ ہاں، لکھ سلام، لکھ سلام اوہدی قبر تے ہووے۔ او ساݙے دل دے قریب اے۔ ملتان بچایا مظفر خان شہید۔